Yo tomo eso, no lo dejes más. Salle ala nabiyyina salle ala Muhammadin salli ala shafi'ina salli ala Muhammadin شان دل بر پیدا پجہان نشو یہا غصود چے ستا مخت حیران نشو یہ دم جنون دل بر سمات یہ گلا مجنون زکا عشق پیما پشان نشو او زلے شہدا نسبت دیار حسن تکیگی وارد زکا سوال زما پا بیان شو او چی پزڑ کی مخار ستاد کسی مات شو رمائل زمان پبل گلستان نشو تا محمد امین نحلا گل من شا چتر یو اختار دزرزل قربا شہد محمد امین زارد محمد امین نحلا گل من شا چتر یوں اختار دزرزل قربان شہد زمان آقا محمد مصطفیٰ دے زمان آقا محمد مصطفیٰ دے شاہی والا محمد مصطفیٰ دے شاہی والا محمد مصطفیٰ دے زمان آقا محمد مصطفیٰ دے زمان آقا محمد مصطفیٰ دے شاہی والا محمد مصطفیٰ دے شاہی والا محمد مصطفیٰ دے اے اچھے پاس سرتاج دریز بادل اولاد چھپا میرا چھلو بالا پا افلاد اے اچھے پاس سرتاج دریز بادل اولاد چھپا میرا چھلو بالا
ہنسے آلہ محمد مصطفیٰ دے، ہنسے آلہ محمد مصطفیٰ دے، شاہ والا محمد مصطفیٰ دے، او زمان محبوب زمان دا زڑ قرارا زمان دا گل غندے زیبان گارا زار زمان محبوب زمان دا زڑ قرارا زمان دا گل غندے زیبان گارا زمان دا گل غندے زیبان گارا دزڑ دوا محمد مصطفیٰ دے، دزڑ دوا محمد مصطفیٰ دے، شاہی والا محمد مصطفیٰ دے، زما آقا محمد مصطفیٰ دے، زما آقا محمد مصطفیٰ دے، شاہی والا محمد مصطفیٰ دے، او طبیب لا شفا تا نرغی گم زدم پدم پدی مرز خوخی گم، اے طبیب لا شفا تا نرغی گم زدم پدم پدی مرض خوخی گم، زدم پدم پدے مرض خوخی گم، طبیب زما محمد مصطفیٰ دے، طبیب زما محمد مصطفیٰ دے، شاہی والا محمد مصطفیٰ دے، زما آقا محمد مصطفیٰ دے، زما آقا محمد مصطفیٰ دے، شاہ والا محمد مصطفیٰ دے، نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاج و تخت ختم نبوت، تاجدار ختم نبوت، علماء ختم نبوت، تاسو ما سره وای شوق او محبت سره ما مره دومره خوب د الله غواړي زما ځان نه دا تمام نه وشه بلاتو نعره تکبیر الله اکبر اخلاص او جواب راک نعره تکبیر الله اکبر تاج تا ختم نبوت زنده باد یعنی ختم نبوت زنده باد عاشقان ختم نبوت شوق و محبت سر تاسو ما سر وائے زما آقا محمد مصطفیٰ دے، زما آقا محمد مصطفیٰ دے، زما آقا محمد مصطفیٰ دے، شاہ والا محمد مصطفیٰ دے، شاہ والا محمد مصطفیٰ دے، راز چشوروان پستر گو اوسر دا مدینے منور پسفر، اے راز چشوروان پستر گو اوسر دا مدینے منور پسفر، ہل تازے با محمد مصطفیٰ دے، ہل تازے با محمد مصطفیٰ دے، شاہ والا محمد مصطفیٰ دے، زما آقا محمد مصطفیٰ دے، زما آقا محمد مصطفیٰ دے، شاہ والا محمد مصطفیٰ دے، او مبارک استا شم محمد امینا داد احسان لرب العالمین، سبحان اللہ، اے مبارک استا
شمو محمد امینا داد احسان لرب العالمین داد احسان لرب العالمین چ جانان ستا محمد مصطفیٰ دے چ جانان ستا محمد مصطفیٰ دے شاہ والا محمد مصطفیٰ دے شاہ والا محمد مصطفیٰ دے زما آقا زما آقا محمد مصطفیٰ دے شاہ والا محمد مصطفیٰ دے شاہ والا محمد مصطفیٰ دے اے دغا میں ایمان دے تحفظ دخل ایمان کڑما زان با پنا مو سے رسالت باندے قربان کڑما سوک سوک تیار دی قربانے دو تلا ستت کے دا خو آسان دے دا نظم ویل کنا شوق و محبت سرا ما سرا مل گرتیا با کوئے او مال با تاسو دا مرا کوئے زان با پنا مو سے رسالت باندے ما وہ نرے دو شوق سرا ہوئے زان با پنا مو سے رسالت باندے اے ازان با پنامو سے رسالت باندے قربان کڑما زان با پنامو سے رسالت باندے تو سوک سوک شرمی گیا غلا سوچت کے ہاں بس ماشاءاللہ سوک ہم نے شرمی گیا الحمدللہ پنامو سے رسالت کی شرمی دل چارا اس کی قربان دو دا پارا شوق و محبت سر ما سر بوائے زان با پنامو سے رسالت باندے قربان ندا سے نچی دا شرمی دو خبرم تے ختم کلن و محبت سر ہوائے زان با پنامو سے رسالت باندے قربان اے ازان با پنامو سے رسالت باندے قربان اے ازان با پنامو سے رسالت باندے قربان کرما زان با پنامو سے رسالت باندے قربان اے دغا میں ایمان دے تحفظ دخل ایمان کرما زان با پنامو سے رسالت باندے قربان کرما زان با پنامو سے رسالت باندے قربان اے اکل کا عقیدہ محکم ایمان پا پیغمبر لرما اے ازان لا انجمن یم چے پخپل مولا باور لرم تورا دا عمر لرم تورا دا حیدر لرم زلک صدیق تصدیق پزڑ کے دا سرور لرم لاس کے دشمنانو دا نبی لرا خنجر لرم لویا اساسا دمینے برخ برابر لرم لویا اساسا دمینے برخ برابر لرم بیا بارا تازہ تاریخ دا حضرت عثمان کرما زان با پنامو سے رسالت باندے قربان کرما اے زان با پنامو سے رسالت باندے قربان کرما شوق سرا محبت سرا داؤد قاری سے برگری دی بالکل غلی ناستی بارے خواہ اے زان با پنامو سے رسالت باندے قربان کرما زان با پنامو سے رسالت باندے نیم بت پرست بت شکند زمانی اما نیم بت پرست بت شکند زمانی اما ہاغ میڑنے دخبل خیبر اوتا تری اما صدا اللہ پورت کڑے پختنی اما صدا اللہ پورت کڑے پختنی اما اور کے راٹو کے گم گل دہاغ باغیچے اما سرو سبلم دخدے دمینی لیوانی اما خوچانا یران کرم دا خالد بابا بچی اما چانا یران کرم دا خالد بابا بچی اما سوال لکافی ام گستا خانو تا اعلان کرما زان با پنامو سے رسالت باندے اے زان با پنامو سے رسالت باندے قربان کرما من نقص لٹون کو دن بیانو تا کافر وایو
يا هر مرتد خبيث قاديانا نتكافر وايو من دعا صحاب دشمنا نتكافر وايو طول نصرانيان يهوديان تكافر وايو من قد قرآن منكران تكافر وايو خود دي نقلي چي مسلمانا نتكافر وايو خدے دن گڑی چی مسلمانانو تکافر وایو خدے دن گڑی چی مسلمانانو تکافر وایو سراج الحق سراج دا کی دبانن بیان کرما زان با پنامو سی رسالت باند قربان نارا پنامو سے رسالت بند قربان کرما دغا میں ایمان دیتا حق اس دخل ایمان کرما زان با پنامو سے رسالت بند